ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت تائين خيبر مان خبر ڏيندا هلون. خيبر لڳ تعلقه هالا شهر ۾ چورن جو راڄ قائم، هڪ ئي رات ۾ ٻن دڪانن جي چوري. هالا ٿاڻي جي حد ۾ نامعلوم چور منير هينڊي ڪرافٽ جا تالا ٽوڙڻ بعد سگريٽ ايجنسي جي ديوار ٽوڙي لکين روپين جا سگريٽ چورائي ويا. نامعلوم چور ڪاليج جي سامهون موجود ٻنهي دڪانن ۾ پيل لکين روپين جا سامان چورائي ويا. چور سگريٽن جي دڪان مان 5.5 لک ڪيش رقم ۽ سگريٽن جا ڪارٽون پڻ چورائي ويا. دڪان کولڻ لاء پهتل مالڪن پاران تالا تبديل هجڻ بعد ديوار ٽٽل هجڻ تي هالا پوليس کي اطلاع ڪيو ويو. واقعي جي اطلاع تي سوين شهري جاء واقعي تي جمع متاثر دڪاندارن چيو ته واقعي جو اطلاع ايس ايڇ او هالا کي بار بار ڪرڻ جي باوجود به جاء واقعي تي پوليس ناهي پهتي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.